পবিত্র ঈদুল আজহা উপলক্ষে জাতীয় ঈদগাহ ময়দানে ঈদে নামাজ আদায় করেছেন প্রধান উপদেষ্টা নোবেল বিজয়ী অর্থনীতিবিদ অধ্যাপক ড মোহাম্মদ ইউনুস নামাজ শেষে দেশ ও জাতির কল্যাণ কামনায় বিশেষ মোনাজাত করা হয় الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر. الله أكبر. وقال إني ذاهب إلى ربي سيهدين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله, عليكم ورحمة الله. <سؤال> الحمد لله رب العالمين اللهم آمين رب ارحمهما كما ربياني صغيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين برحمتك يا أرحم